السلام علیکم دوستو، کل اساں اپݨا حق ادا کر آئے ہاں، ووٹ ݙے آئے ہاں۔ تے جتنا اساں خوش پئے تھیندے سے کہ بھئی پی ٹی I lead ماری وینی ہے، ہر جا تے پی ٹی I جتنی پئی ہے۔ نالے نالے ساکوں ݙر وی ہے کہ دھاندلی ضرور تھیسی، اے ہو وی نہیں سڳنا کہ نون لیگ دھاندلی نہ کرے۔ تے ہݨ دوستو اوہا چیز تھیندی پئی ہے، دھاندلی تھیوݨ لڳ ڳئی ہے۔ پی ٹی I زیادہ تر جتی تاں کھلی ہے، لیکن ہݨ ٻہوں ساریاں جگہ ایسیاں ہن جتھے نا نون لیگ بالکل ہری ہوئی، 8، 8 ہزار نی لیڈ تے پی ٹی I اڳے آئی۔ تے ہݨ یکدم پی ٹی I کوں ہرائی آنن، نون لیگ کوں جتائی آنن۔ اے یار ہݨ زیادتی تھیندی پئی ہے، تساں ٹرینڈ چلاؤ کہ ساکوں اے دھاندلی نامنظور ہے۔ عوام نے فیصلے کوں تسلیم کیتا ونڄے۔ عوام چاہندی ہے کہ پی ٹی I آوے تاں تساں پی ٹی I کوں حکومت تے لے کے آؤ۔ اے ڈرامہ نہ کرو جو بھائی ہݨ تساں نون لیگ کوں جتائی وی جتائی آنے ہو یار، کوئی تاں انصاف ہی ہو نہیں کہ نہیں۔ جیڑھی جا تے جو پی ٹی I 10، 10 ہزار نی لیڈ تے اڳے وتی، یکدم اتھوں ہݨ کیویں پئے جتنن بھائی نون لیگ والے؟ اے نری دھاندلی پئی تھیندی ہے، ہور کجھ پئی تھیندی ہے۔ اساں آپ اتنے خوش پئے تھیندے ہاں قسمے، اس وجہ توں کہ پی ٹی I ٻہوں زیادہ لیڈ نال اڳے، اتنی دھاندلی نے باوجود دی پی ٹی I اڳے ویندی پئی ہے۔ تے چاچا خرم حمید روکھڑی، تیکوں بھائی مبارک اساں پیش کرینے ہاں۔ تیں اتنے جلسے کیتے ہن ماشاءاللہ، اتنے تیں پھیرے ٹورے کیتے ہن، تے تیکوں اس نا صلہ مل ڳئے، تیکوں ست ووٹ ملن پئی خیال چو، 10 ووٹ سواس توں مل ڳئے نی، پنج چھ ووٹ ٹھٹھی چوں مل ڳئے نی۔ تے ای یار ہر جا توں ݙو ݙو ترائے ترائے ووٹ تیں کٹھے کر کے ٹوٹل تیں 40 ووٹ بݨا گھدے۔ تیکوں ٻہوں ٻہوں مبارک ہے۔ تے لالے تے او کہاوت ڈھکنی ہے، ہک ووٹ تاں میݙے گھر والا سٹے، ہک ووٹ میݙے حسن سٹے، تریجھا ووٹ کہیں سٹے؟ چاچا ہݨ پتہ لڳے ہی نا بھائی پی ٹی I کے شے تے توں کے شے۔ آکھے بھائی ہݨ میں پی ٹی I کوں چھوڑیندا پیاں۔ تے ہݨ تساں ݙیکھائے چاچا کیڑھی شے، پی ٹی I نے سر تے میں نہ وتنا، میݙی اپݨی فین فالوئنگ آکھے ٻہوں ہے۔ ہݨ ݙیکھ گھدی ہے نا کتنی فین فالوئنگ ہے تیݙی۔ تے چاچے رب نواز ہوݨاں تاں وت تیکوں پتہ ہے غائب تھی ڳئے ہن۔ تے عادل عبداللہ شنا، تیرے نال یار افسوس ہی تھوڑا جیہا لڳا ہے کہ بھائی توں بڑا پھرا ٹریں، بڑے تیرے جلسے تھئن، اتنا جلسہ کہیں نہیں تھیا پئی خیال تے سواس تے جتنا تیݙا تھئے، لیکن اس نے باوجود تیݙے اتنے ووٹ ہی نہیں تھئے جتنے تیرے جلسے تھئن۔ تے لالا کیا آکھ سڳنے ہݨ، اللہ کوں جو ایہا منظور ہے بھائی پی ٹی I جتݨے ہر جا توں۔ تے دوستو ہݨ تساں کوں ٹرینڈ چڑھو تے دھاندلی کوں روکو، نہیں تاں میں تاں مرݨا ہے۔ بند کر کے تھائیں ونڄاں کوں رکاں دھاندلی کوں۔ چل بند۔